الجنة، لجوء الى الجنه، من يروح؟ وقف يا معود، وقف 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 يا معود. لجوء؟ طلع لجوء؟ احكي وياي، طلع يا شباب، يا بنات، يا اطفال، طلع لجوكم، انتوا وين؟ يا معود، بس احكي وياي. انت ابو اللجوء، طلع عمك لجوء، رنا واحمد ودانيال وموسى وعمر، بس يحكي رحمه الله. خل اشوف. شوف عمي، بس. ورا شوي، بلا زحمة عليك. سعد. من قلت الاسماء؟ دانيال، محمد، علي، بكر، عمر، ايوه. لا، ما هاي الاسماء ما موجوده. شنو ماك يا معود؟ يمك يمك. بس اكو اسماء لجوء، وهاي الاسماء مباشرة راحوا. وين راحوا يا معود؟ احنا شفنا بعد حتى راحوا. بأعلى نقطة راحوا فوق. فوق يعني راحوا بالطيارة؟ بس فهمني. راحوا بأعلى نقطة فوق. يا معود، وين فوق؟ احكوا لي وين؟ وين؟ وين انتوا وين؟ الاسماء يمك، بس شوف الاسماء يمك ولا بس شوف الاسماء. بأعلى نقطة فوق. يا معود، ماكو ماكو دماء، شوف ماكو احد. بأعلى نقطة فوق. انتوا وين يا معودين؟ هنا يقول لك، بس اعطيني اسماء، اعطيني اسماء اقراها. اكو بيهم برمشة عين راحوا فوق. بس اعطيني اسماء، بس اعطيني اسماء اقراها. واكو بيهم بساعات، واكو بيهم بربع ساعة، واكو بيهم حصلوا لجوء. حصلوا. بس ما حد يدري وين وين. اريد اسماء، بس اعطيني اسماء، اعطيني الاسماء، بس اقرا الاسماء، بس اعطيني الاسماء. صلاح خالد. صلاح خالد. بسام بان، محمد عدران، عبد الله نبراس، صباح سامر، انمار، وحيد، مصطفى، وسام، ياسر، غيث، سليم، علي، عمر، عباس، محمد، لجوء. يا معود، يا معود، كلهم خالدين، كلهم خالدين دول، بس احكي لي. يا معود خالد، يا معود صلاح خالد، وينكم؟ كلكم خالدين؟ احنا خالدين باعلى نقطة فوق. وين انتوا وين؟ احنا يم الباري، احنا فوق. اطلعوا اطلعوا يا معودين، بس احكوا. طلعوا يا معودين، يا معودين، بس طلعوا يا معودين، طلعوا. تهزت يا قمر وانثر ترابي، عزيز الروح النايم ترابي. محمد، جانا العيد، جانا العيد وعيوني ترابي، ولك اطلع لا تشبك البيبي. لك دانيال، دانيال، لك احكي وياي، ايش بك دانيال؟ لك احكي وياي، لا تخلي حسب قلب، بس احكي. أعلم بأنكم تحزنون وكالمسيح تصلبون على ألواح من الكفر والطغيان، ولكن لا تحزنوا، فإننا في أعلى مكان، إننا مرتاحون فرحين ونحمد الله على ما أتانا. احنا بكل عيد ناخذ من الوطن عيدية، بس هالعيد احنا اعطينا للوطن عيدية، اعطينا ارواحنا واطفالنا ونسائنا. بس لا تضوجون ولا تحزنون، احنا خالدين، خالدين باعلى نقطة. حيدر يا معود، حيدر، بس تحكي لي حيدر وين؟ حيدر، لك حيدر، جبت حيدر؟ حيدر امه وابوه قضوا الدنيا، يمكن راح يموتون لين ما شافوه، لك بس يحكي يا معود، شوف حيدر وين؟ لا تحزنوا ولا تصرخوا، رغم أنني أعرف أن الذكريات قاسية. وأن النسيان أكثر وجعا من أي شيء آخر، لكن صدقونا نحن بخير، صدقونا نحن بخير، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا، بل أحياء عند ربهم يرزقون. صدقونا نحن بخير، صدقونا نحن بخير. الو، هاي مش بيش يما حبايبي، لا تبكين ولا تبكين، احنا بخير يما، والله احنا بخير يما، والله احنا بخير يما، والله احنا بخير. يا معودين وينكم؟ بس طيحوا وينكم؟ احنا هنا موجودين، ادري ما تشوفونا بس احنا نشوفكم، وارواحنا تبقى تطوف بهذا المكان الطاهر. بسم الله الرحمن الرحيم، ان الابرار لفي نعيم. احنا بنعيم بنعيم، لا تحزنون علينا. تعرفون من وصلت هناك قالوا لي انت منين؟ قلت لهم هاني انا من انفجار الكراده. الملائكه افتخرت بي، قالوا لي اقف ما تدخل الجنه لحد ما يجون ابوك وامك يدخلون وياك. ان شاء الله ندخل كلنا للجنه سوا. انتم اكرم من عندنا، الشهداء اكرم منا جميعا. لا تحزنوا فاننا معكم. تشوفونا عايشين بيناتكم، بس لا تحزنون علينا، لا تحزنون علينا. ايه احنا مرتاحين وعيدنا باجمل مكان، عيدنا بالجنه، الجنه عيدنا. سماء صافية شوهتها غيوم من لا أدري، وهواء نقي شوهته ولوثته نيران ودخان من لا أدري. أنا في خطوات عمري أتتبع وأقيس المسافات شبرا فشبرا ومترا فمترا، لأجد ما بين متر ومتر شهيد فشهيد فشهيد، وجريح فجريح فجريح، وأعد من الواحد وأصل إلى 167 وأكثر، لتشتعل في خلايا عقلي ذكريات من تركونا، أمي وأبي وأخي وأختي وصديقي وجيراني وحبيبتي. إلى متى يا بلادي أقولها، إلى متى أقولها، ألف وألف وألف وأكثر، واصل 35 مليون وأكثر. وداعا بلادي، وداعا لبلاد شوهتها وصورتها الأرامل والشهداء. قلت وداعا كي لا ينكسر زجاج الوطن، غلفوه بالشهداء. لجوء لجوء. معودين وينكم انتم؟ معودين موجودين لك عمر، احكي وياي علاوي، وينك علاوي؟ موجودين وعايشين بيناتكم. اطلع يا معود، وين ما موجودين؟ اطلع. احنا بأحسن مكان، يا مكان يا معود، تخليكم اخواني بجنب الرفيق الأعلى. يا معود بس تشوف اخواني. احنا موجودين وخالدين. إلى أرواح شهداء الجرادة، رحم الله من قرأ سورة الفاتحة مسبوقة ومعطرة بذكر الصلاة على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. عجل. هاي يا ولد، اكو شغله. ما يهمنا داعش ايش ما يفجرنا، لأن كلها شهادة وضمن للجنة. وورك. بلغني داعش كله شو جينا، سيد حيدر وصولك وسكينة، باعوطا علي لو تنقلب فيا، انا ابن الحشيد وثابت. تظل شيعة علي الكرار رفعت راس على العدوان، ما طول الحسين هناك والسستان والشجعان، شيعة وما تهاب الموت خلها الشوم من الغربان، وعمارة ونجف والكوت وي بغداد بالميدان، هاي الكربلاء وذي قار والبصرة وجلم ميسان، شوف واحد يلاوي الموت وانتقل المنال اعلان، وهالثبات تحذير تعلم ناجحين، الهالثبات تحذيرتي اعلم ناجحين، وديرتي صارت شبه ثلوجة، حررتنا الديرة بجناي الشباب، والتوابيت التجر مسروجة، ومن.